آہدی ہے، غریب جو تھیوسے۔ میݙے کول پچھ نہیں، میݙے نال مٹی تے ٻہہ۔ سیداں دی غربت اکھیں نال ݙیکھ۔ عباس ٻہݨ دا ارادہ کیتا، شریفو ٻیٹھا نہیں۔ ٻاہروں حسین دی دھی دی ہکل آئی، چاچی اڄاں نہیں آیا؟ ہݨ چاچی جواب نہیں ݙتا۔ عباس جواباً آکھے، سردار دی دھی، نوکر حاضر۔ حسین دی دھی آہدی ہے، نوکری سرداری آلے دعوے ختم۔ پاݨی اوں ویلے گھن آسیں جݙاں میݙا مر ویسی۔ شہزادی، توں کیا سمجھدیں جو میکوں زندگی نال پیار ہے؟ میری مجبوری ہے۔ تیرا بابا نہیں ونڄݨ ݙیندا۔ اجازت دا سبب توں بݨ، تیار توں کر، ٹور توں۔ نوکر دا وعدہ ہے، پاݨی گھن آساں تاں آساں، نہ تے ہر کسے دی لاش آئی ہے، میݙی لاش خیمے نہ آسی۔ میں کیویں ٹوراں؟ اے خشک مشک میݙے مونڈھاں چ پا۔ شہزادی آہدی ہے، چاچا اپݨا قد ہی ݙیکھ، میݙا بجگا نہیں ݙیکھ، میݙے ہتھ کوئی آندن تیݙے مونڈھاں تک؟ عباس آہدے، میں آکھیے میݙے مونڈھاں تک ہتھ لیا، توں مشک پکڑ، جھکݨ دے طریقے میکوں ماء ݙسن۔ جیڑھے غازی دی وفا تے شرافت تے رووݨ دے عادی ہو، ادب دے لفظاں دی دعوت، سخت میں کونی پڑھنا۔ حسین دی دھی مشک پکڑی، عباس جھکݨا شروع کیتے۔ حسین جتھ کھڑا نگاہ امامت نال منظر ݙیکھ کے آہدے، شالا ٻہوں جیویں۔ تے دھی کوں آہدن، میݙی دھی اٻاہل نہ کر، اڄاں میݙے ویر دے مونڈھ اچ مشک نہ پئے، میکوں آوݨ ݙے۔ ٻچی رک ڳئی، بدن کمبدے، اکھیں وسدیاں ہن۔ عباس آہدے، ہݨ ݙر نہیں نا، ایہا تاں میری مجبوری ہئی۔ ہݨ ٻول، کر سفارش۔ حسین اندر آ ڳئے۔ میݙی دھی کیوں ݙر ڳئی؟ میں کوئی جھڑک ݙتی ہے؟ میں تاں روکا ہے۔ میݙی ڳل سݨ کے ݙر ڳئی، میݙے قاتل دیاں جھڑکاں کیویں سݨسیں؟ ٻچی چپ۔ حسین آہدے، ٻول، میݙے بھرا دے مونڈھ اچ مشک کیوں پواندی پئی؟ پاݨی واسطے کیا مجبوری؟ میݙا ویر تسے۔ حسین آہدے، ویر بھیݨاں کوں پیارے ہوندن، بھراواں کوں نہیں۔ حسین دی دھی آہدی، ہکو جئے۔ سید آہدے، تیݙا 6 مہینہ دا ہے، میݙا 34 سال دا ہے۔ سوچ کے ٹور، متاں اپݨی نہ بچی، میݙی کمر ٹٹ ونڄے۔ ٻچی چپ۔ عباس سمجھے ٻولیندی نہیں، ایندے بعد میری سفارش نہیں۔ سردار، دھی نال ڳل مکا لئی وے۔ زندگی چ نوکر کوں اجازت ہے، میں کوئی حجتی کر لواں؟ حسین آہدے، میݙی 30 سال دی حسرت ہے، کر۔ عباس آہدے، میݙی عمر کتنی؟ حسین آہدے، 34 سال۔ تہاݙی نوکری چ 30 سال۔ 30 سال دی نوکری چ کݙاں اجرت منگیم؟ حسین آہدے، نہیں۔ اڄ منگاں؟ سید آہدے، غریب سمجھئی؟ منگ جو کجھ منگدیں۔ یا دھی دے آکھے اجازت ݙے، یا دعا کر جتھاں میں سر رکھی پیاں میکوں موت آ ونڄے۔ حسین آہدے، تیݙی موت منگ کے میں کیوں جیساں؟ عباس، میں تاں اوں ویلے دا مر ڳیاں جیڑھے ویلے دی اکبر دی برچھی چھکیم۔ تیݙی تݙ تے جیندا کھڑاں، جݙاں توں ٹر ویسیں، میکوں کوئی نہ مریسی، میں مر ویساں۔ لفظ نہ چکاؤ نا، ذاکری لفظ ہی ہوندن۔ ہاں۔ تے وت میکوں ٹور۔ سید آہدے، تیکوں میں ٹورݨا ہوندا، کہیں ٻئے کول میں سفارش منگی؟ توں جو کئی دفعہ آئیں تے میں نہیں ٹورا۔ سمجھ ونڄے ہا نا، تیکوں کسے ہور ٹورݨے۔ عباس آہدے، کئیں ٹورݨے؟ حسین آہدے، اوں جیں تیکوں ٹرݨ سکھائے۔ تیکوں اوں ٹورݨے جیڑھی تیݙے سہارے تے امن چھوڑ کے ٹر پئی۔ سئیݨ آ ڳئی۔ حسین آہدے، او تیݙے ٹورݨ آلی آ ڳئی ہے۔ عباس قدماں دو ݙٹھے، پاک سئیݨ، میں نہیں آکھا، تیݙے ویر شبیر فرمائے جو تیکوں سئیݨ ٹورݨے۔ میں کائنات قربان کراں علی دی دھی دی جرات توں۔ بھرا دو ݙیکھ کے آہدی، سچ حسین، ایکوں میں ٹورݨے؟ حسین آہدے، ہا۔ بی بی آہدی، ہر کسے نوں تیں ٹورے، ایکوں میں کیوں ٹورݨا، ایندی کیا وجہ ہے؟ سید آہدے، ایندی وجہ اے ہے، توں ایندی ضامن ہے، اے تیرا ضامن ہے۔ سیݨ آہدی ہے، میں ٹورݨے تاں میݙے بابے دی شبیہہ کوں مٹی تے کیوں سمائی؟ حسین دی ݙاڑھی پھس ڳئی، رو کے آہدن، میں تاں نہیں سمایا۔ میں کݙاں چاہنداں جو میݙے بابے دی تصویر مٹیاں تے ہووے۔ سیݨ آہدی، عباس، میں بھرا کوں لے کے ٻاہر پئی ویندی ہاں۔ توں میلا لباس اتار، جرنیلی وردی پا۔ سن 58 چ میں ذاکری شروع کیتی ہے تے امتحان ݙیوݨ لڳاں۔ تہاݙے ہک لفظ اچ لے لواں امتحان۔ سیݨ آہدی، جرنیلی وردی پا تے جنگی ہتھیار ہی سجا۔ حسین آہدے، سارے نہ۔ ونڄݨ دی اجازت ہے، لڑݨ دی نہیں۔ سمجھو اے جد میکوں علماں دی قسم ہے، اڳاں پڑھݨ دی لوڑ۔